مريكم حق دعا مليون دمرة سنتكي علوشة المهكة صوتورة علوشو دي المهكة صوتورة ساوتا يقو صوتورة يا وامحي دي هو تلي حرية جيسية جرتي اجابكو دي هو عدالتي عدالته waxay qofka dumar ah in loo ilaaliyo islaamku wuxuu leeyahay qofka dumar ah inay xijaab xirato qofkii doonaya jirkeedo inuu arkana ninkeedu buu banay ninkeeduna waa inuu maher bixiya waa in wax way aqdiga la yaqaan la mara waa in marxaatiya loo sameeyo waligeedi loo taga marka qofkii dumar ahayd waa la sharfi waxa la ninka jirkeed arki kara waa nin shuruuda soo bixiyo faqad iyaguna waxay doonayaan inay bilaash ku arko qofka marka wuxuu isweydiinayaa iyo wax leeyahay cadaalad dar laakiin su'aashu waxay tahay qofka dumar ah ma wax cadaalad ku jirtaa inu ninku guursado oo masuul ka noqdo oo xuquuq ay ku yeelato bisa cadaaladu waxay ku jirtaa inta dantiisa ka dhameystaan oo ka dhaqaaqo oo xuquuq aanay ku yeelan iyagu waxay rabaan dumarka waxay uga dhigeen in la guursado qofkii dumar ahayd afar dumar ah saddex dumar oo kale la guursoyada lagu afareeyo inay fool xun tahay ma ba arkayaan ninkii boqol dumar intu saaxiib la noqdo inta dantiisa ka dhameystaan oo ka dhaqaaqo السلام عليكم ورحمة الله وبركاته نبدا الدوض يا ملك استجوكتان دافع دوني دا كسو دوا دا ما انت وري سيجارة اونلاي يلاني ميد كمي دا برياشة تعمع دا سيدو اشتو كلنا اه علماء دا وضنكا وشيخ محمد عبيب حسن كسو دوا مع المرك ورقل المجيدة بسم الله الرحمن الرحيم الحمد لله وبعد واندو حي وانا محسنتي بارك الله فيكم ادي ادن مع المرك ورقل ما نقينا اينا دو اختيار في عنا سيسيات ونا هذي بحث قل المجيدة ادن رقل ما نقينا ومحسنتي بارك الله فيك مع شيخ محمد ابي حد كميت هاي علماء واوين وطنكا ان وحن مانتا كويدي لها حضارتي هوري مسلمين ما جيتها حياه ولا بحسوستا الحمد لله والصلاه والسلام على رسول الله وعلى اله وصحبه ومن والاه اما بعد الهي سبحانه وتعالى ما هذا ودن له سؤال شاسي وسؤال مهم اي تاهين دتكو ان فهمان حقيقه ان اي ودعان run ahaantii dadkii muslimiinta xadaaraday ka tageen xadaarad yaab laba ilaahayd waa xadaarad khayru ummatin ukhrijat linnaas ilaahay subxaanahu wa ta'ala ummadu waxa ku tilmaamay inay tahay khayru umma si awgeed waxay ka tagaana ama ay sameeyaan ama horumarka nolosha ay ka qabtaana wuxuu noqonayaa nafsa alxikaaya sidaas oo kale ayuu noqonayaa saddex qodob baan ka tilmaami lahaa qodobka koowaad waxyaabihii caafimaadka ay ku soo kordhiyeen oo laba qaybood aan ka dhigana qaybta koowaad muslimiintu markay dhaqtar sameeyaan tusaale ahaan iskama sameyn jirin magaalada hargeysa u baahan in goob caafimaad la sameeyo goobta caafimaadka ee magaalada laga dhigayo inay noqoto ama loo dooranayo inay noqonayso meeshii dadka lagu daweyn lahaa waa inay noqoto meesha ugu hawada wanaagsan magaalada tusaale ahaan baqdaad markii la sameynayay dhaqtarkeedii abubakar arrasi tabiibkii weynaa meesha joogay wuxuu magaalada u qaybiyey hilib xaafadaheedii kala duwanaa isagoo eegaya hadba se ula falgalo waxa weeyaan hilibkaasi xawada dhowr cisho kadib waa la soo qaaday meeshii hilibku aanu qurmin ama aanu degdeg u qurmin ama waxa weeye aanu hore u qurmin ayaa dhakhtarkii loo doortay dhammaanba magaalooyinka muslimiintuna noocaasay wada ahaayeen markii xadaaradda islaamku caalamka talinaysay goob kasta lagama dhigi jirin dhakhtar maaha taasoo qulaata goob kasta magaalo lagama dhigi jirin markii magaalo loo dooranayo goob waxaa loo dooran jiray inay buuxinayso magaalada mee goobtaasi shuruudii magaalada u baahnayd hadday biyo tahay hadday hawo tahay hadday deegaan tahay hadday tahay baahiyaha magaaladu ay qabto oo dhan meel ka jawaabaysa in la helo dabcan layskama sameyn jirin oo meel lagu habsanayo layska degayo may dhici jirin waanad garan kartaa yacni meelo kale aynu kaga warrami doonaa ama barnaamijyo kale aynu kaga sheekeyn doonaa taa marka laga yimaado dhakhtarada muslimiintu ay lahaayeen cisbitaallo waaweyn ayay muslimiintu sameeyeen halka yurub aanay caafimaad bahayn waqtiyada mid ka mid a dadkii faransiiska ku noolaa ayaa wuxuu soo caafimaad doontay andalus spain iyo bortugiiska intii laysku oran jiray andalus ninkaasi waa nin halkaa u dhashay warqad buu u qorayaa aabihii warqadda waxaa soo xiganaysaa inan jarmal ah oo mustashriqada oo markii dambena islaamtay kitaab bay qortay la yidhaha shamsullah tastacu cala alqarb muslimiinta waxay ka dhigtay sidii cadceeddii ilahay oo dadka usoo baxday cadceeddii ilaahay oo usoo baxaysa reer galbeedka ninkaasi wuxuu leeyahay markaa warqadda wuxuu u dirayay aabihii waa nin caafimaad usoo doontay dhulkii muslimiinta markaasa wuxuu leeyahay aabba waxaad weydiinaysay inaan xoolo u baahanahay ama lacag u baahanahay wuxuu kuu sheegay aabba dhakhtarka marka ka baxo in lacag laysiin doono shan qircadood ama shan dinaar in laysiin doono si marka aan uga baxo dhakhtarka aanan ugu qasbanaan inaan shaqeeyo oon usoo kabto inta nasanayo een soo kabanayo een soo ladnaanayo dhakhtarka kadib marka ka baxo aanan ugu qasbanaan inaan
وحوي يعني وش شقيه يعني نختار كيف عن قلي نختار كيف حلاقة بتوه شيء قطانة لقوه حلية هي العقل أروبا هنا هاي حتى ما كان نختار ككبحه العقبة لا يصيرية سيان وجمر مين عشان خطوه مرسى أوجيت حولها جسوي بين حولها جسوي بين لكن واحد شعلة إنه دق دق وقتي ما ده سادو أركته وحن كوقبه ماشى قيبته أوت بيشين كان تيفا وحن أقد جنا هاي هولك وحلقو قله أكتيس أيه أنت جنا مركز الباب كوي كسوق الشوف وحطوا رحمة دونتا قاعدة كونفورت كوت هلا أما هولك كونفورت كوي هلا هل كاسو عن كل عي الله سوق قاضي أو تجو قف كسته أو نختار كسوق له أو نختار ذو أكو إجان كنا باران قف كي مركز أنو بحنا نختار كين لديكو قف كي أنو بحنا نختار كين لديكو محل السمية دويدا لو قرادو يتنا ولا فصحى أنا قل لكين مركز لي باري وحصوب حدا إنو بحنا نختار كين لديكو قيم ترجع لي دي لياب وحليه هي والله يمر حمام كلون أيا الله يقوم يري درع صوب ورختك يالي بلي قريه كوي جنا ولا جساري مركز صوغ شو واحد أركض دون تدين عبد يحمك تودوين لبرير وين يقع وين ووحوي وحكوري جو نيك ما ده حدا كاير اختركم وأنا جاب وحبرس اختركي مركز جدال أكتو واحد أركض دون تا قيبت الدمر يدو ماشي أكو تعلو لكن وين نيع مديك صو صعطا سادو صوغ شو قيبت هنتيفه قالي كهرة وحنا صومرة نختارك نيك ما ده حدا كاه كبير ولا طباء أيانا صومرة سقوة تا قاعي رياشيسي مركو يبارو وحوش يجي تري قولين كلا صعدا وحنو بهنا أنا جو فهمي وحوك هذا يوم هدي مركا عن صوب حالتنا هذا أما نختارك كم مرمو وحين قلنا سنين كبر والله يسارو أذ بارو لبسنا يقول لي وايو نختار كوحي يلا عفمات يو عنتو يلا يال دقيق بان كوعنا هبلو وحويان إداد بان كوعنا إلى آخره مالي والبا قفل وحو دوني أيال سيا وحو الوحي ندقن نن حانو سانايا أسبوع دان أيو ميشي تشوغا نيكاسي ومباهنو أسبوع أيو ميشي كتشرو لكن وحو كتشرا دي خدمات كان يسير فيس كان في عالم ميشي لقو قمانايا ديار روما هينو كبح وي سؤال شو حيث هاي نختار دي مسلمين تو طبعاً قريكم رصاصة هاي، ما أنت اختار هذا عالم كتير حتى قهر قلبيتك وخدماتك أنت على قدرتك كبحة، ميال قدرتك جلا ميا يعني اللي على شذا ميال موتصدا، مثل العقبة السيا، قدرتك مسلمين ترى اختاركوا دي يجوا طبيبة يا وحتى شو قالوا أن مدى مسلمين كتير أيها ده سيج على سنة صابت هاي خدمات ماشى الموقع بناية، ما أنت ميت هذا عالم كان اختاركوا يا لا قدرتك كبحة العكسية، إن سجل عنا الله موتصدمو يعني. مثلو يعني هو دريمي سمركا مسلمين وخدمات كقبنتي وحيوا لا ياب كلا قضب كاستحاد مشي يقلي وحو ويان حضاره الاسلام كل وحس وسنه مركا لا جاي ماتو خدمات كعافمات كمركا لا جاي ماتو وحي كو ترين وحي كو كوريين با دسمياش هل تصالين سوق قال الله وقصر الحمراء او كو يالا غرناطه غرناطه كو يالا اسبين سناس حيوا لا ياب كلا قصر غاسي وحي كو يالا قيبه كلا دوون بولي وحنا باه الاسود با جيره مركا وا ميل نافورا او بيه سيديسه ولبيه تون لباح لبيه تون كان لباح بدو لبا ساعد بيها سيدا افك سيدايا ساعدك ود مركه دباتك لباد باقلا كاستا ساعد لباد مركه دباتك كاستا حاد باقلا لبيه تون كي ساعد سوريغا مركو غبر كو دحو كي كواد با سو بلاوايا قوليك اسبانيش كا اسكو دايي برين فران او تكنولوجيا تقنيه كو شقيرين او غادان تودباتنادي وي فران او خراوا ديبل سوعلي كدوا وي مي هو اسكنا فرع عادي ميل بيها دادس لا أقل ولا أكثر. يعني هو دريم يسمى مسلمين تو قرون تهروا حيابه لا يبقى ليسمين. تاسو قرأت معها. سرقان إني لورنش لا يوحو سمي وحويا بركت بركت أسوأ حلاش قيسا بيهدو صدم شر شرية لا يضي وحلاش قيسا طيح. طيح مركو كوي هاي وحد شو وقتها حاجة هوسة. عطات كوشو تحتها ودقية. طيح مركو اللي بيا هاي بيش الله بنا قطه شر شرية لا بعض بيسوف ولايس. بيو. عطات كودرته واللي قيا. كاستحاب مرة من فوليو. مركز صدح بيسوق عريسة، واتكاشو بيسا، بيهو يدناوي سوق عريم، ما نعرف يعني صدح، بيشو هالكين مرة يسوم مرة يا، والله ياب، قوليك إسبانيش كعب صدي، الفونسو السادس، وحش سوري بالقاب كوش غير يسوقو، ده تنو خرابي، دي بلش يسوق عليك الوقت، أنت هسا قرأت مع، تاسوا قريبتي ما أدري هيدا اللي تعبني، ضدك المسلمين تو وحيا باح ضارده ده يكون سنتته وحكم ده تسامح، وما ضحك كلا إن لدي أنت هين ضدك المسلمين تيجي على ضي المسلمين تكون هصنول، إن النورل ونكسر المسلمين تكون إحنا ولان كران، سكدا وح كلا. كود ما أنتوا تشوفه كود أقويهن كواحد حسينا يعني كوه صلوا لنا دولة الإسلام كهؤلاء حاجة ده ما كشيء بدوه.
waxyaabo lagu xusto kuwaas ka mid ah iyo qaar kale oo tiro badan oo bugaag badan ma ka qoran weeye sheekh maxamed abiib baraka allah fiik xadaaradii hore muslimiintu wax saameyn ma ku leedahay xadaarada ee galbeedka طبعا ها يقال بوكاكا قري منتقم روات بوك بولي لرافض الحضاره الاسلاميه على الحضاره الغربيه وكاكاشا كينيو سامينتا اي كل هذا حضاره دا مسلمين تو ودوان الرجال بدو يكتر سن عرفت واحد ترى الحق ما شهدت به الاعداء نكس هاي صوح حقوق روح ترى مرحبا نكس صوح قرا يا بوكي سنه كوكا حيا كوفا فاهنا يا سامينتا لياب كالي يا كارنتا لياب كالي وشرتو حضاره دا اسلام حضاره الرجال بدو وحاروت الماما يا هدي أنا حضارة الإسلام كأني تير لين رجال بيت كنا نقوم بيشين وأنا حقيقة لا تابن كراي هدي عفمات كتاي هدي تي وحبر الشدة وح كليس كده قلوين كده بقرة ذي أمرا ذا تد كده ما ضحدا يا كتر يوم قالوين كده كنا دون وح أسود دري كنا عروتو ذي إني وكبر تاني دلوس مركع قانتو وح وجدت لا بترتي ولك مسلمين تا يعني سامين تمسلمين تو كويا شين حضارة رجال بيت كنا عولا بويت حتى أخلاق ذي سامين كويا نضافة مسلمين تكبرت يعني حياة الله ياب كله يعني إسبانيا كله محويا مركز لقب حاو قرطبة وعاصمة إسبانيا هيد أما أندلس هيد دين تاسو كيلومتر بغرف كسعوني يفتيميس وعي إلى الآن رولك المسلمين تأي سمايين سيدي بالله هرسانية يعني سامين تمركز كله هذا هاي خير يروب ولا ياب هذي عفمات كتاي هذي أقونت تاي هذي تاي وحويا سياسة ده هذي تاي حتى قفك ابن يعني مارتن لوثر حركة دي سوحة قيب كهاي المسلمين تمارك أركان وح كلاس كده لغة وح نقول برينش اليوروب وح هاي قرونتي هاري لغة عربية لغة أقونت وح هاي نيكو مركو دونا يو سومو تشين وأقويها هاي وينو إريا عربية كل صوت ده هذا الكيسة يمكن نجم حاله إذا هذا قفكو سو أقويها وينو إريا إنجليشة هذا الكيسة كله جو جويا مركز سومو قرا يا محي بلشنا الإحدى دين يا قف أقويها وقت جهر اللغة العربية قف كي قانني بينها نحتها لغة برينش مركز سامي الله يابله أي لحد ويا شيخ حضارة دي هذا مسلميته سيدي ويركي أقوياء عن كريك البيت طبعاً كريك البيت كوا أقوياء هم كود سلا يابلة أيوة أركان طبعاً على بقولي وقيب سين قولي كريك البيت كوا أقوياء هم كود مركا حضارة مسلميته تمام قولي متعصبين كده وعقدت قبها أو قرية على عدا بنا كتاجن دون يعني ساعة كوا قرية وأنا مسلم عظمة مركا ويتشيلان في الجانب الآخر نع كلو حد مركز اللي يعقو لأنه إلهي عدالة بين فري وحدك صدق قوية هنا أو رجال بيضة أو لدى عسان حضارة الإسلام خرائي يضم بابا قوية هنا تي رجال بيضة كلا عسان بطي إسلام هلا لدى عسان وليام يعني قيب كم دي قيب كم دي وسكان تريا وعيب إيو وحويا وسخين إيو بيانو أكاذيب بضم بيكو أخرنايا لكن كودا منصفين تاي عدالة يلالي أقوان تسيدة دو أخرنايا ويكمل خاتكاع إنسامين تي الإمكا وصطاف لوبونو كالكتاب اللي لا حضارة العرب وجد حضارة المسلمين أنا حضارة العربية سمي كليا قوميات كي إسلامي أورد أفريكان باها يعني هو وحياه الله ياب كل حضارة الإسلام كلها ده واحد كم ده وحضارة قرأة تدك صوغلا أي مركز قارقود وقد عرين بدين هي تدك هوريستي ما أنتو إسلام يا دلك وكل بحين وكل بدين دلك كي وكان وتي واحد أكتاون أي نكون نقول نتاهرة تدك مسلمين تي لوجي إسلام إسلامي تدك أفريكان كها بربر كها مزيقة ها يكون ولو قوي جا أفريقيا إسلام كقاطع يجا حريه إسلام في جارسي إسبان نين ما أنت صو إسلامي أي وجد هذا البدن أي طارق مسياد واي ونمبر برا ونن مسيق أول شيء محي وغويق أفريقيا إستجانا صوب أها إن مسلمين تو إسلام كجارسين إسبان نفتي سعودية ليه حوري سعودية ليه مركب توران كنا غادي كوستاف لوبون وحط المامة يا وحول ليه هيبو جيسا كوت المامة مر الله على مركب حضارة مسلمين تأديبوا أكتي كتب تود أي وحياة هاي صوص عارين أي فنون تي جارين وحكومة قناة يا وحوية وحصوبة هرو أقول وحد أركيسا إن يا هايين قرنية دي الحاء قرنية دي الحاء قرون الوسطى وحلو يقانا أمر هي قلبات كوي يقانا قرنية دي مدوبة يجاو يقانا لكن حضارة دوكا كيف تيم ستين هيد وحولي قرنية ضع دحي وحد أركس ذات كي أقانتها وحكو سكرية وحكو بيرية إن هاي المسلمين تو جامعات كري قلبات كو شن قرنية وحي وحكر دي جانيين أما بوجاق واحد أمر فرس واحد مراجع واحد كتب المسلمين تو يقرأ شن قرنية شن قرنية بوجاق جامعات بوجاق تلقو دي جانيين وحي هاي بوجاق تي المسلمين تو يقرأ أقانت كري دول وحولي يوروب عدة مجالسي مادهان يعقلهان يخلقهان بقى مسلمين. وحليه هاي تاريخ ده لقوما أرجع بقولي أمد وحى صوص عارين صوص عارتي مدة يا ركوبان مدة يا ركوبان إذا قانتي صوص عارين أدوه يكسو كلية أمد لم يدل ما أرجع بقولي مركل وحليه صورة قال ماها إن لقرتو قيمها إلي المسلمين تو إلا إن لأركو أما الله صورتو مركي جريان حضارة أما حضارة يا دونك يا قانتي جارسيين يورب
مركي قرن جيس سجالات النقاني قرن جيت طبعاً إيه ميلادك وحضرك سابوا لي حضارة المسلمين توكا يفتيه ميسا إسبين وحضرك سا وحول ميلها قانت لجو برينتري يوروب ووحويان أي تهاي جوبها قانت لجو برانيا أوها وين يوروب وقت جاب مسلمين تو يفتيه ميسا حضارة دول سكت الماء ونية كذا شيء للمسلمها هذيل أوران اللي هو ده قري وحكى له ولا تمامنا لكن هو نية كذا شيء منو إسلامين حتى قال لي بقولت آه طبعاً وحو تلماما يا إن يعني وحويان أي كسامين وين كلين أنت هسوق رأت معها مركي كوستاف لوبون كان من فرنسيسا وائل حلاق وأنا كريستانا فلسطيني أصل كيسيا لكن مريكان كنا ولا بروفيسور كان عالم مريكان وحكرية نيكاسي وتورغس نيويورك كان عاد كنت على وحويان كولومبيا ليرة أيوة عليك كوي مظاهرات دي من كتيرين لو مظاهرات دي وحويان إبادة الجماعية أما دبر قوينت لقى وضع غساء صدق جماعية اللي قمت هذي كان مركز هاسو بروفيسور كي ليك هسوي حط المام يا أولي هاي نظام كا مسلمين تو أيلي هين السجع الدولة ديت نظام كا دولة ديت مسلمين تو أيلي هين السجع كقيمة بدن مودرن ستيت الدولة الحديثة السجع كقيمة بدن مريكا بقولولي أنت هسوق رأت ما وحلي وحنت إعلان لا إنهم كنا ورا هذا وكان كان دوني نشجع إنهم كنا ورا هذا دولة دي ريبنا وما مسلمين طول حياة ما هم الكودي نكون صنع الله هر كودي أنا حرصه ريبنا عباس يدولة دودي ما هم الكودي نكون صنع الله والله يا وانم بروفيسورة وانم قارة وحكله لي هاي دولة ما أنت عالم كله ونقطعها يا مراكك وبروفيسور ما هذين هامش الحياة نرش منه سكجنا والماها وانم بروفيسورة والعقل اللي دبته هاي أو أقوم يهنا والله مونهني وبشدة كده حمقني هذا لو حلي دولة دي إسلام كان كتش على الله دولة دي إذا ما أنت تكتبولي wax kalena maaha wuxuu arkaya wuxuu ku helaya inay ka badan tahay yani inay ka badan tahay tumaanta ku helaya laana nidaamka maanta hadara galbiye hadarada ray galbeedku ay leedahay waa nidaam qofka ibn aadanka dilaya oo adeegaya qalabka ibn aadanka oo adeegay waa materialka oo adeegaysa laakiin ibn aadanka oo adeegmays ibn aadankiina waxa ka soo qaaday inuu la mid yahay kamarada xuduubaysa kamarada xuduubaysa ibn aadanku isuu qiimeeyay qiimo dheeraad uu leeyahay iyagu maxay dadka ugu sheekeyaan nolosha horumarna xagga dhimirka sheegi doona bi ilaahi ta'ala ويا شيخ حضارة المسلمين يجي يوم كذوا معي حضارة المسلمين هدف كيدو وحي تهاي إن أي تدخل نقضان ابن عادم لما تيبه إن أدون كوردن ونقضه ميد إلهه هو كنسل تحقيق إخضاع الكون لله أدونك إله بس كله أدون هو إنه أضون إله ونقضه سبحانه وتعالى هلك حضارة هي قلبيتك أوسع تدفع الضرر على الإنسان ابن عادم كان يبتلي قف قيه قف قيس ويديني أو إسلامكم تدكم ليه بلا شعري ما يعني ليبت إن لقف في وين بنادك وح هو استجسا إن أمرك إلهي الفريق ليبت مرك البابين يا ماشاء الله قصاري وحلا نح مريا إن إلهي أضم الله نقض إلهي أدون ماذا لو هي هاي أي هو استجس وقيب ركمة ده إن بنادك على دبعة لا ضرر ولا ضرار وقاعدة شرعية لكن مش محي هوس قول لي مركو هالرئيسة يقول كده وحيت هاي تتكوين أضم إلهي ونقض سبحانه وتعالى تتكوين أضمه إلهي ونقض وأمرك سائقتان وأنا نفتود أنوران الشهوات كوده أنا أقوله والآن الواحد الله صعود أيتها هاي إن أدون كنا إن كل عبادة يسنو طلابك استين قاضي إنما حي إلهي أتر القدورين هو يقول كده واتع لكن ترى قلبيتك يقول كده وما حي وإن ابن هذا كله نرجيه وإنه رفوق إنه هلام حي قفك إنه غضب رفاهية يكون والآن دفع الضرر يعني دبتي اللي كسيبه لكن نقول حنا قبلنا قفك دبتي كسيبه من ميسو نقول له نكسنه كنا والآن كريم مايو إلا وقفك إنه غضب قف إلهي وددي وتشحي مريه قال لي نسك إلهي سميه سبحانه وتعالى وإلا طاعة هديك هلا نبتها كعرى رسالة يد ولا نحب رسالة عالم كان كمرها تيما أنت واحد تشوف وإيشة حضارة دي هوري مسلمين يجمع حال بيقوا حضارة المسلمين تو حال بيقوا قوة هورية قوة ضمة الدنيا حضارة السمية اللي هور مرة لش كسمية بعدالة يعني روح لقى مرمى أنا إني لو قالنا إن جاي رجع البيت كل حيوان كل دون أساسي وح كمل هالبيك هالبيك جودو وامحي وإن ذكر السمو لكن حضارة إسلامكو يوم مسلمين تهل بيجدوا إلا سمادت كماها وين عدالة الله سيه عدالة وما حقف اللي بيو حقه إلا سيهوين إعطاء كل ذي حق حقه قف وراه حق لحقي سيه إلا سيه إسلام هو مسلم يقف شقيسته يقف عن شقيسان عدالة وحي تهاي قفك إنه حقي سيه له عدالة وحي تهاي رجع ضمر يلا سمين وحي إلهي سمينا وإلا سما وحي آن سنينا وإنا لا سمين حضارة رجال بيكو لك واحد دونيسة تدخل إلا سمو لكن ومجرد خرافة صورة قال ما هي الحقيقية صورة قال ما واقع لك من جواب كريم إسلامك إن الله يأمر بالعدل عدالة وإلا إلى اليوم
عدالته وين على سورة النساء آيات بقولي شني صدر كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم إلى يوحى إليه سبحانه وتعالى وحنا قتان قار كنت هاجر عدالته حتى نفط أنا ضي سوقش عبارة كم مهم سن أول هلكر أو عدالته مقال كعب حين كرت بشرته وهو عبارة إلهية إلهي هو سودة سبحانه وتعالى هذا الكل هذا الخسر رين كنا سورة قلمها حتى رجال بيتكم مركي وين عبارة كلا أو كعب رتام إريك لا أو مقال يا عدالته لو بهي تيبة كقرته مركب وحلو بهنا إيرن أوجانه إن عدالته أي تهاي قفل بحقي سي الله سي ذاك الله سي ماها وحي شرعه سنتين هلا سيمو وحي شرعه تري هلا كلا تفضيله هلا كلا فضيله ولا كلا فضيله ولا كلا دوية ولا كلا دوية وعي هل بقى عاي نكتي عند عرضي هو الإسلام وعاد كلا وعاد دارت بس شكتي وعاد كتي يا قلب بلا وعاد استجرا سيدا إنكو وجرسن كرا هل حاسي وحكة بدن سيدا كلا أرمي حجاب لكن تبع هكلا لا أرتا عدالته ده حضارته وجهرين حضارته الواحد كنت عندك كتاب يسونا يدا ميسانوه يدا ميسانو يدا أنا كسر فليسة وحنا أساسي إلا فهمه حضارته هذه أنا كتاب يسونا كوبيس كريسنا حضارة معها حضارة إسلامية معها عدالته شرعته نفرتي حكم كسر شرعته نوشك تعدل بك شرته لبلا قضاء بيت حصتي وعدالته ومشي تاعن هي العدالة عدالته تاني تبا يدا بعدالته يبا سيدي عدالته طاهر نيكا شرعاده وحيو بانا يسئينو قرسودو هالدو مروحك بضان لنا عكلاك يا اغو قولينكا وسترينك يفيمينيسمك يو دادكا افكارتا قبا ويديدي نيكو قرسودو هالدو مروحك بضان صوت بحيت قوفك مركا وحيو سوي الدينية يو وحي لين دو عدالة در لكن سوأش وحي تاهي قوفك دو مرام وحي عدالته كتورتا إنه نكو جرسده أو مسؤول كان غضه وحقوقه يكون يلطه. بس عدالته وحقوق شرته. أنتوا دنتي سكرنا بس إنه خرج عقب وحقوقه رانا يكون يلام. يجوا واحد ربان. دمر كوا حقوقه جهن. إلا لجرسده قف كده دمر هيد أفر دمره. صدق دمره كلا لجرسده يدل وأفر أيه. إنه فهل حطه. ما بقى خيان. نينكي بقول دمر أنتوا صاحب لنا غضه. أنتوا دنتي سكرنا بس إنه خرج عقب. دنتي سين تقدر مستوك فلاده وحضاره وسمايو إنه ده بيتناو حقوقنا أنا كلها نهائيا. مركا وحي أقليهين ينقف كده مرهايت نكي دنيه صورن وكذا مستو لكن وحقوق أنا كويالان. لكن لما أقوله قف كده مرهايت إنه المسؤول كان غضه وحقوق أنا كويالته ووحوي إن ماما نفقات كأبه أنت يسوي مسؤول كي. لما أقوله مريكة محقنا مليون دمر سنة كي علاشة المهك صوتورة علاشة ذي المهك صوتورة. سألت أقول صوتورة يا وامحي دوات الحرية الجنسية شرته مركا واحد دونتي سمين إنسان ما يش دونتي مرة إنسان يبغى سكة فلادة يا دوات المحو سمين يا دي الماء علوش قليه المي مركو علوش قلاه قف كده مرة هيد وحقوق ليك وكم لها وار يد الحرية ده كل رعدي بالليل محاد عيا دي قف كده مرة دوي محاكو دعي وحاكو دعي يا دوي حوي حنونا كوي مني شقادي بكفر سنة صادق شقادي كفر سنة جوري كردي ولا كسارة يا كردي هذا لا كسارة ده بناك كل عايز ما هيكون قصبتي مركز يعني وخل خلي إن المي على وش صار نافس إجهاض سميسو المي هاي صار طرته مركز عدالة وحوليا بلاك ما وحوليا قف كده مرة هيد إلا إذا هذا وحوليا وحبنان إن نجورسده وحقوقه قوية شابنا أي أي عدالة بس عدالة وحيتا إن قف كده أنتي سكرة بس سكرة عام ثم ركوا حال دم الله صورة أنت صورة تمها إسلامك وحوليا شيء مركز شرعيين أيوه وحلا سؤال شيء ليفتيس ليفتيس يعني قاعدة عامة سورة البقرة إله سبحانه وتعالى وكل يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما خمر جيك هو الدينية ليبي ديفو إليه لكن ليبتو ذا كبدا خمر جيك ميسر كليبتو كتر تا كبدا ديفتو ذا معنى هذا واضح قاعدة جود بشرعة المسلمين ليف بابا كتر تا خمر جيك ميسر كي لكن ما حكبدا ليبتو سأقول بلو حرانتي شيء جن إن قفقة دمرة للاجور سنكر ليبا كتر تا لكن ليفتو ذا كبدا وأنا سألت له بني ليباتوين بقى إيمانية هدي اللي بني وايو ليباتوين كني قارك لا إيمانية تشاك ريسلر وانين مستشرق وفرنسيس بوك بوسنا كقر حضارة المسلمين حضارة العرب وبحي وحي بوك شيء يوحى كم ده وليا ولا دعي إن أي شرعة الإسلام كأي بنين يسولي كي يجور سودا أفرض مرة بقول لي أريتني وحي وحي وين كترت إن سنة دي أنا تو هدي كله سيدا يلا كله نقول كي يجي سنة دو كوبا تيجي كوبا تنسولي تنسولي وين مركب قلبك كله حجابك حجابك دواء عدالتي
عدالته waxay tahay qofka dumar in loo ilaaliyo islaamku wuxuu leeyahay qofka dumar iyo weenay xijaab xirato qofkii doonaya jirkeedo inuu arkana ninkeedun buu banay ninkeeduna waa inuu maher bixiya waa in wax way aqdiga la yaqaan la mara waa in marxaatiya loo sameeyo waligeedi loo taga marka qofkii dumar ahayd waa la sharfi waxa la ninka jirkeed arki kara waa nin shuruuda soo bixiyo faqad iyaguna waxay doonayaan inay bilaash ku arkaan inay bilaash ku arkaan waxa wala yaab kale yaani qofkii dumar ahayd xijaabkii lagu ilaaliyo shakhsiyadeeda dhowr iyo lagu uri waa loo diiday jirkaaga inuu arko inaan lacag ka bixin oo shuruuda soo bixin waxa loo sawiray lagu uri qafas baad galisay waa roobii ilaaliyo shakhsiyadeeda u tiri marka waa wax yaqaanaan propaganda reer galbeedku yaqaanay duqaad dhamaantoodba iyo inta raacdaaba shakhsiyadeedii baa loo dhowray markaas lagu uri maxay aa waa qafas waxa tendaal lagu xiray la islaam wuxuu ku leeyahay qofka jirkaaga arki kara waa inuu shuruuda qofka lama arki karo qodob labaad baa jira oo la isku waafaqsan shariicadu waxa ay hoosta ka xaridaa sharka sharka albaabkiisa waa xidha qofkii dumar heela dhibaatee lama ogola ina dhibaatee lama ogola si awgeed baa si ay uga badbaado dadka aan fiicnayn ee ragga ah waxa loo furay xijaabka inay qaato dalika adna yucrafuna falaa yudayn xijaabka hadday xidhaan iyada u dhow waxa weeyaan inaan in la garto inay dad wanaagsan yihiin oo waxa weeyaan waxa weeyaan aan la dhibaateen dabadeetana marka meesha maxaa yaalla xijaabkani islaamku wuxuu ugu talagalay qofka shaksiyadiisu ku dhowray marka xijaabka la waayo maxaa batay kufsigii baa batay taxarushkii taabashadii baa batay qurunkii kale ila akhirihi islaamku marka muxuu ilaalinayaa qofka shaksiyadiisu u dhowray bulshadii buu ilaalinaya ila akhirihi cadaaladii marka hiya alcadaala qodob kale meesha yaalla ugu muhiimsanba waxa isweydiinle war cadaalada ilaahay micid baa ka taqaanaa ninka ilaahay aaminsan eele haddana ilaahay wuxuu sheegay cadaalada kuma jirto miyuu waalay mise miyuu qabaa de miyuu waalay war ma ilaahay baad ka aqoon badanta waa la yaab mogta qul antum aclamu am illah war ma idinka aqoon badan mise ilaahay qof kastoo muslim lagu garan karo war ilaahay baa xijaabkan faray haddaad leedahay xijaabka cadaal bimacnaa waxaad leedahay ilahay baa duraysa xukunkiisi goormaad aqoon yeelatay goormaad garasho yeelatay goor aqoontaadu intay dhan tahay goor yacni mustawahad gaadhay waa maxay aad ku odhan karto sharcigii ilaahay sheegay waxba ka dhiman macnaa qof maskaxda laga jiro undi waa qof maskaxda laga jiro ayuu meel odhan karna waya sheekh ma jira xaydaab ay xadaaradda muslimiintu jaangoysay oo aan la dhaafi karin dabcan islaamku waxyaaba kaga duwan reer galbeedka ka mid tahay xuduud waxaa jirta aan laga tallaabi karin xuduuddaasi waxay tahay xuduud ullah iyo xuduud ulkhalq wixii ilaahay xaaraantimeeyey looma tallaabi karo loomana dhowaan karo wixii ku saabsan xuquuqda ibni aadamkana looma tallaabi karo xadaarada reer galbeedku waxay ku koobanta maxay xuquuqda ibni aadamka iyo xuduuddeeda laakiin xadaarada islaamka ka ballaaranta wixii ilaahay xaaraantimeeyey waa xaaraan qofki inuu dhawaado wixii ku saabsan ibni aadamka iyo waayihiisana iyo wixii u gaaray ibni aadamka alaana dimaa'kum wa amwaalakum wa acraadakum xaaraamun calaykum xoolaha dadka iyo acraadooda cirdigooda sharaftooda iyo dhiigooda midna lama taaban karo في نفس الوقت وحي شرع عدو حالات ميسنة علينا وحوية حدود وحوية حديث كواكي لها حديث كنعمان بن ثابت نعمان بن بشير رضي الله عنه علينا حدود الله محارمه علينا وحوية حمى الله محارمه عفوا حديث كواكي لها علينا حمى الله محارمه سيرها إلهي وحو حالات إنه مدو وانكر حوله والينا مكا حدود شرع عدو أي تليا لقات اللابي وكوا وانا وحنيت الماما يسا بلانانت إسلامك waa imika reer galbeedka oo kale ilaahay in la aflagaadeeyo waxau yaqaanaa xuriyat alqowl waana waxyeelo weyn fii xaqi alislaam lama ogola dee laga tallaabo wixii imika mathalan bisha ramadaan oo kale dee qofkii waajib bay ku tahay inuu soomo haddaynu aragno oo dowladda iyo maamulku arkaan qof muslima oo cudurdaarana haysano oon soomanayn waan ciqaab la mariya xuduud ilaahay la odhan maayo xeer lagama soo saarin oo cid ibni aadamna kuma waxaad gudbinayaan la qabsanin la xaq ilahay wixii xaaraani waa jariima ama xad ha yeelato ama tacsiir ha yeelato weesha xadaarada muslimiinta xeerarka aad soo sheegto maa lagu ilaaliya mise waxa jira xeerar kale ama qawaaniin kale iyagan lagu ilaaliyo dabcan islaamku wuxuu ina faray laba qodob baa lagu ilaaliyaa si loo fuliyo ibni aadamku markuu wax loo diro waa laga maarmaan in laga dabatago wax lagu ilaaliyo wixii lagu ilaalinayo laba qodob way filislaam qodobka ugu muhiimsan ee xadaarada reer galbeedkana kaga duwanay waxa weeyaan waa qodobka ah iimaanka ilaahay baa ku arkaya si awgeed baad ku aragtaa nusuusta in badan man kaana yuminu billahi walyowmi alaakhir man kaana yuminu billahi walyowmi alaakhir man kaana yuminu billahi walyowmi alaakhir yacni waa maxay waxaad dareemaysaa
قفك ابن آدم هو حكم كليفة إنه الصميم أما وكتره إيمان بالله واليوم الآخر مرك إله وقوع أركيا قصة ظريفة الشيء قال معلم بابه حكول أرضي دي سي شنبرهن قاعدة أرضي كستوى شنبرهن قاعدة سوق ورع ميلان إذا أركين لكن ميلان إذا أركين كسوق ورع وعي أرضي ذوي قاعدة لما أنت تبي سوق ورع ميد مويانة وسوق عليه معلم حكول أدم حس سوق عليه ما حد ميلان قرر سوق ورع دواديك يجيبوا ميلان إذا أركين سوق كسوق ورع وان واي ميل عدي أنا أركي له بي أركي ميل كستون ترى مركب قفكو مسلم كي يمك سلاد بتو كنيس إنا دو يسقى بتي إنا دو يسقى بيوك إلهم بوك وات صومن تها إنا دو حمتين على عنيا قرنية مركب قفكو مسلم كا وحوى إيمان كيسا إلى عنيا إسلام كي مركب حال يقول من كان يؤمن بالله واليوم الآخر مركب الإيمان بالله والضمان الحقيقية قفكو ابن آدم كل وحفنيه لكن مركب الغفش اللي ما بيشاع يكبر حظه وحلاك سيد ابن آدم كوكو حقسم كل بقى عنون صوصار كل بقى عنون غبت كان سماية ليله لجوه ينور لجوب أبا قطب كل هذا الشرع هذا كله لسه وقد يد حدوده حدود الشرع هذا إيش سوى وقف كيف الدبيات كل عا أما واجب كتجا دوحة لمرنية مخها حرقابات هي لمرنية مركب حضارة الإسلام هو وحضارة يا أبو كلا دونك واحد منك كتكتي وحضارك يسا ضد مسلمين وميل قف سماية وليبا في القرون الأولى أبو عبيدة وكلا رضي الله عنه أيام مجال الشام كنت هلا قب سنة ده يتندد كي وحلاقة قاعدة تجلس يقال لها مرك لقى قاعدنا وحوي يعني وحي مغلى يعني أيضا كحب بدون رومان قوتين يسوق لي يعني كسول ويه العقد هو دي بعدين مجال دينه كبح والله يا والله يا ده يتنوح كوري وسدي ده يحكوا لنا وحنا كقاعدة حوالها إنه تقول عارنه إذا ما نيل عليك رأينه مرك حولينا قاعد يعني قصة استرابة ضمن نوع عسى أوقفك يعني المسلمين تو مركي فينا ين إسلام كأما دونك كارسيني لا بقدر بيسكربودير عقيدة ده يخلق فبما رحمة من الله اللي أنت له ولو كنت فضا قليظ القلب لم فض من حولك لم فض من حولك مركا قد يدا أساسي واحد هاي إني نفهمه إسلامك قفك مركو حضر أيه وفرين أيه وحضارات إسلامك واحد كل سنتها إن لبضع أرينا سكربودير kala marmayaan oo loorama dadka iimaanka lagu dayay waa laga marma qaar dacaaf iimaana jira oo u baahan in Allah laga saacu bi sultaan ma laga saacu bi quraan oo u baahan farta in loo luxo oo lagu fuliyo xuduudan laakiin waxa asala qofkii waa muumin biyad muqashine maxamed saxal salam madina markii la joogay boolis baa jiray magaalada ilaaliye oo filadambiye ka soo qabtay qof waliba qofkii dambi ku dhacayse iskeeni kan waxba waxday kan waasineystay kan dib kale u geystay isaga iskeeni laana qadiyey iimaaniye وانا قضية أساسية وانا قضية دائما كهذا إنه المسلمين إنك ما قال قفكي إنه استروا سووا يحوي صدر يا نايتا إلهي بقوا أركيا إلهي بدك دون نساء إلهي بدك تكرم سبحانه وتعالى مجرد كمرض بقوا يسمعها واتصاب صانتي في فينجر برين تركي سهر معها ما جرتوا قفكم مسلم بحاجة إياه إلهي بقوا أركيا سبحانه وتعالى مركب الحضارة الإسلامية تلمامها سعيه الله وبدنا بشرح هذا هذا برشيد الإسلام كيف تعاون السفرين ودرسة bulshada waxaan u diray dhowr fariimo fariimada koowaad waxay tahay kow qadiyada uu dumisay imkan xuseeyni qof waliba inuu naftiisa ku soo celiyo qofka soomaaliga waxa laga rabaa inuu ilaahay iska eego ibn aadan iskeegi ama mid dan guud ka shaqeey ama dan gaar ka shaqeey ama saada u shaqeeyso wixii aad qabanayso ilaahay waa ku arkay ku xisaabta waa qodob koowaad qodobka labaad wixii muslimiinta aad u tari kartaa noqtar qodobka saddexaad wixii aad korsan kartaa korso قلبك أفراد ضدك مسلمين تي يوم تاريخ ذهب برتان عروته ذا تاريخ ذهب بران هذا عرض المسلمين تي يوايهودي ومدوا حكوت عنتي لغة ديدا دين تي دي تاريخ ديدا هذه صدق حلاق قدميت كمل ونوعمه هل اسمه لقتشة رجال رب ضنوا انحراف قد عاي وحياه وصوابه حكمل ذا إن أنا تاريخ ذا ذكرني وأنا وح لوجود دالي دال لوجود بحي وقتنا لوجود بحي سدي إنه لوجود قيل لها عدين وحين عدين أنا هين طبعاً أنا أقول لها بالله توفي tawada inta si ku soo gabagabeyna wareysigeena gaarka ah ee maanta la yeelanay mid ka mid ah culimada wadanka sidoo kale ah mid ka mid ah barayaasha jaamacadaha wadanka waa sheekh maxamed abiib inta ku kulmi doona wareysigan wareysiga waxaan ka tagaynaa assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh